السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اے جیڑھا بندہ فون تے لڳا ٻیٹھے، اے ساݙا پیارا بھرا تے سوہݨا بھرا تے مٹھا ببلو ہے، اے احمد علی اعوان صاحب۔ اے ٻیٹھے ہن ساݙے میزبان شاہد دریشک صاحب، سردار شاہد دریشک صاحب۔ ٻہوں پیاری شخصیت دے مالک ہن۔ اللہ ان کوں سلامت رکھے، اللہ ان کوں آباد تے شاد رکھے، اللہ کرے وسدا رہے۔ تے پروں ستے پن سردار اے ڈی فیصل خان دریشک صاحب تے اوݙوں ستے پن سلیم احمد گوپانگ صاحب۔ تے پیارے بھرا ببلو سئیں کوں آکھسوں جو اپݨے چند ساکوں شعر سݨاوے، بڑا شاعر ہے، آؤ سر سݨ۔ اڄ نکتے ہوئے آں انجوائے کرݨ واسطے، ضلع راجن پور، دریشک صاحب دے کٹھے، اے ڈی خان دے کٹھے۔ اتھاں ساݙے نال موجود ہن سردار شاہد خان دریشک صاحب۔ اے ہݨ دے دیرے دے اتے اساں موجود ہیں تے ایویں سنگت چلدی پئی ہے اساݙی۔ دل کیتے جو تھوڑا جیہا ایویں محفل اچ کوئی رنگ آوے تے میکوں ہک ریاض وفا دا ݙوہڑا یاد آ ڳئے جو تیݙی مرضی ہے جانی جیویں کر ودا، ݙکھ جیجھے توں ݙیسیں نبھیسوں ودے، ݙکھیں دردیں کوں تیݙی نشانی سمجھ، لہو کٹ کے جگر دا پلیسوں ودے۔ توں رسیویں کݨے تیکوں چھکدن سڄݨ، اساں پیریں تے ہتھ رکھ منیسوں ودے۔ تیکوں یاد اے یا کائنا او توں ڄاݨدیں، اساں وعدے وفا دے نبھیسوں ودے۔ تیݙا شکوہ کریندوں تاں مردوں سڄݨ، اونویں گونگے نسے تھوٹ سیتی ودوں۔ ریاض تیکوں متاں کوئی سݙے بے وفا، ٻہوں چپ کر کے دردیں کوں پیتی ودوں۔ دوستو، ایویں اساں روزانہ جیں ویلے ساݙی کوئی محفل لڳدی رہسی، اساں تہاکوں ایویں پیارے پیارے ݙوہڑے سݨویندے رہسوں۔ تے ہݨ اساں اگر اساں ایویں ساݙیاں محفلاں ولا لڳݨ شروع تھی ڳئن کوئی دوستیں نال، تے ولا میکوں اوہے ݙوہڑے یاد آوݨ پئے ڳئن جو آکاش صاحب دا ݙوہڑا جو تیں رول ݙتے، اساں رل ڳئے ہیں، نہیں تاں رلݨ دا بالکل خیال نہ ہا۔ واہ واہ۔ ٻہوں ٹھاٹھ دے نال گزردی ہئی، ایویں مجنوں وانگوں حال نہ ہا۔ واہ واہ۔ اساݙے پٹھے وال ہن جڳ ݙیہدا ہا، کوئی کھنڈریا ہک ہک وال نہ ہا۔ واہ۔ آکاش اساݙیاں دھماں ہن، اڄ وانگوں وقت زوال نہ ہا۔ واہ واہ۔ صدقے، ہک ٻیا آیا ہے۔ تے اساں رل ڳئے ہیں، نہیں تاں رلݨ دا بالکل خیال نہ ہا۔ ہاں۔ واہ۔ ٻہوں ٹھاٹھ دے نال گزردی ہئی، ایویں مجنوں وانگوں حال نہ ہا۔ واہ۔ اساݙے پٹھے وال ہن جڳ ݙیہدا ہا، کوئی کھنڈریا ہک ہک وال نہ ہا۔ واہ۔ آکاش اساݙیاں دھماں ہن، اڄ وانگوں وقت زوال نہ ہا۔ صدقے، صدقے۔ اوکے کر۔ ݙوہڑا قابل غور اصغر گرماݨی صاحب دا سی جو یار کہندا ہے کیوں بھلا۔ اے شعر او ہے جیندے وچ یار سوال ہی کریندا پئے تے نال جواب ہی ݙیندا پئے۔ واہ سئیں واہ۔ یار کہندا ہے، یار کہندا ہے کیوں بھلا، کن تے ویندا ہے کیوں بھلا، چٹا رنگ ہے ہا تاں ہے، چٹا رنگ ہے ہا تاں ہے، ٹکے لیندا ہے کیوں بھلا، کون جتے میں تاں ہم، ہار پیندا ہے کیوں بھلا، درد چا گھن چا گھدم، درد چا گھن چا گھدم، مونجھ چیندا ہے کیوں بھلا۔ اچھا سئیں، مونجھ چا گھن، درد چیندا ہے چا گھن، مونجھ چیندا ہے کیوں بھلا، میں تاں اصغر، آکھے ہاں تاں ول، آکھے میں تاں اصغر ہاں تاں ول، یاری لیندا ہے، آکھے کیوں بھلا۔ واہ، واہ۔ اڳلا ݙوہڑا قابل غور ہے جو محبت وچ اثر کائنی تاں کائنی، محبت وچ اثر کائنی تاں کائنی، تیݙا دل اساݙا گھر کائنی تاں کائنی۔ واہ۔ جے تیں آکھے کاں چٹا ہے تاں چٹا ہے، جے تیں آکھے کائنی تاں کائنی۔ واہ۔